poitrine. Donc, قصة l'enregistrement 5 ما فهمتش علاش. Donc en tout cas بالنسبة اللي مش يعاودوا لي تي بي نعاود نفسر لها. عطونا نرجع لها. Donc قلنا ليتاب الأولانية نعاود نفسر لي زيتاب. l'enregistrement قصة ما فهمتش علاش. نعاود نفسر لنا brièvement donc les étapes. La première étape, on va installer Express Generator avec cette commande-là. Donc, l'étape linéaire. Donc, maintenant, si l'éditeur de commande, alors, d'accord, les étapes, je vais vous dire. Donc, à l'étape, donc, vous allez installer, voilà, npm install Express Generator. -G. Donc, une fois, donc, Express Generator, il est installé. On va générer un projet avec Express Generator en utilisant la deuxième commande, c'est-à-dire l'étape 2. Il y a Express, -view est égal EGS, espace, et le nom de votre projet. Donc, un projet va être créé. Donc, vous avez l'évolution de c'est de création. Ok. كمل ناشي من الجينيراسيون شو يقول لك اول حاجه change directory cd just biblio هذه اول ايتاب نعملوها اوكي ومن بعد on va installer déjà يعطيك لي زيتاب وبعد يقول لك install dependencies donc اول حاجه بعد هذه اللي عملتها الثالثه ليتاب 3 entrer dans le dossier gestbib et installer les dépendances donc دخلت للدوسي نتاعي gestbib biblio ونعمل l'installation تاع لي ديبوندونس npm install وشنو اخر زاده باش نسحق لنا المونغوز والبودي بارزر npm install mongoose والبودي بارزر اللي هي دونك هي سي ليتاب 3 باهي شنو السؤال نتاعك انت توا يقول لي express n'est pas reconnu en tant que commande externe. Donc لازمك تانستالي الاكسبريس اللي عندك الاكسبريس مو انستالي عاود انستالي مرة أخرى حاول عاود انستالي مرة أخرى لا عاود لي زيتاب عاود انستالي مرة أخرى دونك خلينا نرجعو من هنا لازم نكمل الترتيب الأولانية دونك قلنا اون فوا دونك عملنا هذوم لي زيتاب الكل نحلو البروجي نتاعنا نحلو على الفيزيوال ستوديو دونك هذا هو البروجي دونك باش نلاحظو هنا اوتوماتيكمون صار الجينيراسيون نلقاو ان بروجي في وسط منو لي دوسي هذو اللي احنا ما عملناش كرياسيون تاعهم وحده دونك ils vont être générés هكا ولا mais l'étape من بعد اش نعمل l'étape suivante modifier dans le fichier package.json la rubrique suivante donc نمشيو للpackage.json في السكريبت هنا start نرجعوها كانت تلقاها نورمالمون نود رجعوها نودمان واللي عنده نودمان نو انستالي ينستالي نودمان قلناها من لي سيونس الاولى دونك ينستالي يعمل انستالاسيون تاع نودمان اوكي دونك نمشيو للفيشيي package.json دونك فيه هذه ستارت كانت هنا نود نرجعوها نودمان نعملو l'enregistrement ok par la suite nous sommes maintenant à l'étape 5 créer le fichier database.config dans le dossier config et définir l'URL de la base de données bibliothèque. Donc هذه شفناها من الوقت خدمنا في التي بي 5 في بالي تي بي 5 نفس لي زيتاب
Donc, vous allez ajouter un dossier. Donc, vous allez ajouter un dossier à ce niveau-là. Un dossier. ومش نسميوه config. Un dossier config. Donc, في ce dossier هذا vous allez créer un fichier. مش نسميوه database.config.js. Donc, في وسط منها on va définir l'URL de la base de données. Donc, module.exports est égal à, donc le crochet, et je définis donc l'URL de la base de données, 2 points. Donc, entre côte, moi je double côte, simple côte. Donc, MongoDB, MongoDB 2 points. Donc هنا كيف هنا قاعدين نخدموا اون لوكال كيما نجمو نخليو هذه على الكلاود نخدموها تنجم المونغو دي بي تعملوها على الكلاود يولي عندك ان سيرفر ديستون لوكال هوست اما احنا قاعدين نخدموا على لوكال هوست معناتها البي سي نتاعي في نفس الوقت هو سيرفر ويب سيرفر دو دوني وكذا. دونك 2.27017 دونك هذا البار اللي نخدموا عليه بار ديفو et le nom de la base. Je vais mettre un biblio. Nom de la base biblio. OK. Ensuite, insérer après l'instruction app7 view engine EGS du fichier app.js le script permettant d'appeler le fichier database.config.js et de se connecter à la base de données. Donc, on a une connexion à la base de données, l'étape 6. L'étape 6, donc, je vais une connexion à la base de données. Donc, dans le fichier app.js. Donc, on a juste بعد السكريبت app.set view engine. Donc, نمشيو لهنا app.set view engine. app.set view engine هذه. Donc, juste بعد هذه. Donc, نكتبو donc un commentaire. Connexion à la base. Connexion à la base. Donc, نتذكروا ما الفات كنا نكتبوها احنا هذه كوموند ابسيت كنا نكتبوها احنا في التي بي 6 تي بي 5 لكن هنا وحدها هذا كل تزيد واحده. اوكي. دونك باش نفسروا فما هنا دو روت كي سون ديفيني بار ديفو اندكس روتر و يوزر روتر. دونك وحده هنا عمل الديفينيسيون تاعهم بعد ما نرجعوا لهم. دونك تو جوست باش تحضر الباز نتاعك. دونك كونيكسيون على باز. دونك شكون يذكرني كيفاش نعمل شنو هي الكوموند باش نعمل اول ايتاب الاولانيه باش نعمل لابيل نتاع الفيشي. شنو هي الكوموند اللي تعمل لي لابيل نتاع الفيشي؟ الكود كل عندكم راهو هو البيدو اللي خدمناه في الاتولي 5. شكون يذكرني اللي خدمناه في الاتولي 5؟ دونك là je vais définir donc une constante ramener à z const dbconfig donc تجمو تمشيو تي بي 5 تلقاو الكود هو فيدو تعملوا كوبي كولي عليه. donc dbconfig est égal à donc نعملوا لابيل نتاع الفيشي donc c'est require الفيشي اللي يوصل منه l'URL. donc موجود في نفس الدوسي donc config في نفس النيفو سلاش
et le fichier database.config.js. Donc, c'est l'appel de fichier. Une fois on a appelé le fichier, donc كيف باش نعيط للمونغوز const mongoose. دونك نجمو ناخذ الكود نمشيو للاتولي نيميرو 5. حلو الاتولي نيميرو 5 تلقاو الكود. دونك انا باش نحل الاتولي نيميرو 5 نعمل منها كوبي كولي نتاع الكود موجوده في الاتولي نيميرو 5. نعطيكم الكود خدمناه المره اللي فاتت باش نعاود لكم تو جوست نعمل كوبي كولي عليه. دونك حليت الفيشي هذا باش نعمل كوبي كولي كنترول في. دونك هذا هو فيديو اللي موجود في الفيشي اتولي في التي بي نيميرو 5. دونك عملنا لابيل نتاع المونغوز وبعد نعملو البروميس هذيا mongoose.connect dbconfig.url déjà défini. Voilà, هذه donc les commandes nécessaires pour effectuer donc la connexion à la base. Donc حتى لهنا هذه كله فنعملها هكا كومونتير باش تفهموها. هذه fin de la connexion. Fin du script de connexion. Fin du script de connexion à la base. Connexion à la base de données. Voilà. Donc, il y a script كامل. Le script permettant donc d'effectuer la connexion à la base. Déjà qu'il a بما فيه الكفاية في l'atelier numéro 5. Bien, ensuite, créer les fichiers suivants dans chacun de ces dossiers. Donc, باش نعملو قال لك هنا créer les fichiers suivants dans chacun de ces dossiers. Donc نمشيو عندي موديل اسمه auteur.model.js و editeur.model.js تحت دوسي موديل. تحت دوسي روت هذوما موجودين في الروت. وتحت الدوسي فيوز باش نلقى ان دوسي اسمه اوتور ودوسي اديتور وانكلود وليفر وسبيسياليتي. وفي كل دوسي من هذوما باش نلقى لي فيشي هذوما جي اس. اوكي دونك باش نحضر لاربوريسيون تاعي. دونك لاربوريسيون تاعي باش نحضرها تو. دونك نجيو لهنا انا باش نعمل ان دوسي. دونك باش نسميوه ان دوسي اسمه موديل. un dossier modèle. كيف un dossier اسمه دونك الروت موجود. هذا هو موجود. هذا هو الروت حكينا عليه هنا. Donc fichier root déjà créé, fichier dossier root déjà موجود والدوسي فيوز déjà موجود. اوكي دونك هذو لي دوسي سي حاضرين. دونك في وسط الموديل je vais créer donc ces 4 fichiers. دونك نجي لهنا تحت الموديل je vais créer donc 4 fichiers اللي هما pour chaque classe. Donc auteur.model.js. عندي un deuxième سميناه donc éditeur.model.js. donc كل classe
من الدياجرام دو كلاس نتاعي نعمل لها دونك ان فيشي جي اس موجود تحت الدوسي موديلز. دونك هذه من غير اس عملتها ايديتور من غير اس، لكن فوا غلطنا نسامحوها نعمل رينيم دونك ايديتور باش يكون الكل نفس الاسامي ايديتور موديل. فوالا دونك قلنا اوتور و ايديتور باش مازال اخر. دونك spécialité ونستعملوش لي كاركتير اكسنتوي. دونك spécialité point modèle point js وشنو اخر و livre. livre point modèle point js. Ensuite, تحت الروت donc je vais définir donc les 4 fichiers. كل كلاس نعطيها شنو هما لي روت نتاعها، شنو هما لي فيشي اللي عندي auteur.root.js. دونك نجي لهنا نزيد دونك auteur.root.js spécialité.root.js livre.root.js. donc auteur ou livre spécialité éditeur root.js. donc هذوما les 4 fichiers de route. donc نرجع لهنا donc حضرتهم هذوما. تحت الفيوز قلنا باش نعملوا لي دوسي هذوما اوتور و ايديتور و انكلود و ليفر و سبيسياليتي تحت الفيوز. دونك نمشي تحت الفيوز تحت الدوسي فيوز et je crée donc les dossiers suivants. donc تحت الفيوز نعمل création des dossiers. donc auteur. donc les views اللي مش يسحقون في الاوتور كلهم موجودين تحت الدوسي اوتور. كيف ليفر éditeur spécialité include باش نخليو فلوس منها هاك الهيد والنف. include مش مازال نثبتو. donc auteur éditeur include livre. voilà 1 2 3 4 والinclude. voilà في وسط auteur في كل dossier. donc je vais définir donc les fichiers EGS. donc في الauteur باش نعمل auteur ajout auteur و liste auteur ajout auteur و liste auteur. نجي هنا في الauteur ajout auteur point EGS هنا مش JS faites attention et liste auteur donc هنا خلينا عملنا ستاندرد باش نتبعوه الاسامي باش تكون نتبعوا كيف حتى بعد باش تسهلوا علينا
ديبوغاج. دونك ثبتوا في الاسامي كيفاش استعملتهم انا، ريسبكتي لي نون اللي استعملناهم. اجور اوتور، وقت نعملوا اجور اوتور من غير اس، وليست ليست من غير ليست اوتور على فان اس، خاطر فما ليست دي زوتور. كيف كيف بالنسبه للبقيه، اجور ايديتور وليست ايديتور. دونك نمشيو للايديتور. ajout éditeur avec un E majuscule, éditeur.egs, liste éditeur, .egs, donc auteur, éditeur, comme bien, spécialité, donc ajout spécialité, spécialité.egs, liste spécialité à la fin s.egs. Ben, donc تفضلنا الليفر. ajout livre.egs, liste livre.egs. donc عندنا اخر في الليفر ajout liste، عندي modifier livre، modifier livre.egs، modifier livre.egs, modifier livre.egs pour recherche multicri. recherche multicri et résultat recherche. donc résultat de recherche. donc هذه الاربوريسونت البارتي الاولانيه. البارتي الاولانيه كملناها. به قلنا ça قلت لكم projet donc lorsqu'il est créé automatiquement فما deux routes, deux fichiers index.js et router.js qui sont créés. هنا باش نسخو supprimer les deux fichiers. donc ماحناش باش نسحقوهم هذوما. donc supprimer les deux fichiers index.js et router.js du dossier router. donc نمشيو للrouter. donc هو عمل كريا وقت عمل جينيراسيون تاع البروجي وزاد في الروتر. هنا الروتر سميتها روت انا هنا مش روت. donc قلنا لي روت voilà. donc donc index.js و router.js voilà. donc index.js هذا نسخه. هذا index index.js. لا غلط في الاسم تاعو، ماهوش router.js هذا، سي users voilà users.js. غلط انا في هنا صححوا هذه users، هذه users.js.
Donc, supprimer les deux fichiers index.js et users.js. Donc, move users.js. Donc, on a fait host root نسخه users, voilà, users.js. Donc, les deux fichiers هذوما. Mais on a supprimé les deux fichiers index.js et users. Donc, صلحوها ماهيش router.js, c'est users.js du dossier router. Et remplacer les instructions suivantes du fichier app.js. Donc, l'app.js, باش تلقاو فما deux routes. وتلقاو donc هو déjà il a défini ces deux routes là. وتلقاو app.use نتاع les deux routes هذوما. هذوما باش تبدلها باللي روت جدد نتاعنا. دونك نمشيو app.js. دونك الفوق هذوما. فوالا نحكي على هذوما الزوز مشيت نحا ونخليهم بالكومنتير باش يظهروا لك. دونك هذوما الزوز ما نسحقهمش ونخليهم كومنتير وبعد نفسخ. دونك هذه وهذه. دونك هذوما الزوز دونك ما نسحقهمش. دونك هو عمل الديفينيسيون تاعها اندكس روتر يوزرز روتر وبعد دونك استعملها في الاب تلقاوها app.use هنا وهنا. فوالا هذوما. دونك هذو هما ما نسحقهمش خليهم كومنتير. اوكي ومش نخلي في بلايصهم مش جو في ديفينير مي دو بروبر روت. شنو لي روت اللي عندي. دونك جو في لي رومبلاسي بار لي انستركسيون سويفونت. هذا لي انستركسيون. دونك نجيو لهنا البارتي هذه الاولانيه نهزوها وحدها. هذوما لي كات روت. دونك الروت الاولانيه اوتور روت ايديتور روت روتر وليفر روتر وسبيسياليتي روتر. اوكي دونك هذه لي كاتر ليني هذوما نعملو كونترول سي كوبيي ونجيو لهنا في وسط الاب.js ونخليو في بلاصة هذوما لي دو روت هذوما. اوكي لي دو فاريابل هذوما نعملهم هنا نبدلهم كونترول في. اوكي والاب.use هذوما نهزهم donc sélectionner les instructions اللي باش يستعمل فيهم لي روت كونترول سي ونجيو لهنا on va remplacer donc les voilà هذوما الزوز اللي خليناهم هكا en tant que commentaire كونترول في. اوكي صافا تتبعوا فيها. الو تسمعوا فيها. Oui, monsieur. لا الو معك. شنو راقدين ولا شنو؟ رقدتوا؟ اون ديري قاعد نحكي وحدي دونك مش قاعدين تسمعوا. دونك فما كاتر كونيكتي برك وباقي وينهم؟ شنو رقدتوا ساي؟ دونك وصلنا تو لليتاب 10. دونك وصلنا لليتاب 10 اللي هي دونك وصلنا لهنا تو. Créer les classes déjà définies dans le diagramme de classe de l'application gestion bibliothèque dans leur fichier correspondant dans le dossier modèle. هذه دونك باش نقف في النيفو هذا هذه باش نعملو المرة الجاية. دونك نورمالمون دونك عملنا في ليتاب هذيا جوسكا ميتون اش عملنا جوست حضرت توا الانفراستركتور نتاعي. اوكي دونك انا هنا وقت باش ندخل للبروجي باش نعرف روحي خدمة صحيحة ولا مش صحيحة. عملنا شي غلطة ولا باش نتستيو. دونك نرجع للبروجي هنا واش هادي وين الدوسي خدمنا عليه هنا. فوالا
جيستيون بيبليو. دونك نجي هنا نكتبو npm start. وصلنا لتاب 10. دونك الجمعة الجاية دونك نبداو باش نبداو في لامبليمونطاسيون تاع لي كلاس. دونك جوست حضرت لي روت. دونك هنا فما اش فما waiting for file changed. لا مش sauvegarde. يمكن ما مش sauvegarde. فوالا ناقصة sauvegarde. CTRL S. دونك نسكري الفيشي هذوما باش نعمل sauvegarde. Donc c'est numéro 2. App crash, waiting for file changes before starting. Donc app.js. Missing app.js ligne 46. Donc فما هنا حاجة ناقصة. CTRL S. Ligne 46. Ah, pas ça, voilà. Donc crochet, on va parenthèse, comme ça, parenthèse, au point virgule. Donc index.js. Un error. app.js ligne 40. دونك عادي تو، دونك هكا مقبولة. دونك هكا بدا يلوج تو لي روت خاطر ما حضرناه. دونك هو تو هنا يمشي لهنا لي روت ما يلقاش لي روت. دونك مقبول هذه ليرور مقبولة. فوالا. دونك جوسكا ميتون دونك نخفو في النيفو هذا. دونك حضرنا الانفراستركتور نتاعنا. الجمعة الجاية إن شاء الله نبداو بالإيتاب. أوكي.
حتى نكملوا عليه المره اللي فاتت، دونك المحل نكمل المره الجايه. داكور. دونك الخدمه اللي باش تخدموها تو انتوما باش تحضروا لي دياغرام في الكلاس نتاعكم باش تخدموا عليه المره اللي فاتت المره الجايه. اوكي فوالا دونك نخليلكم دونك لي زيتاب هذوما تلقاوهم موجودين على السيكونس فيديو، تلقاوهم على البلاتفورم كالعادة. اوكي إلى اللقاء. دونك سي طيبة.